نيوز حيدرآباد، هالا پوليس جي سرپرستي ۾ منشيات جي کلي عام وڪري ۽ ان جي وڊيو سوشل ميڊيا تي هلائڻ تي S H O Hala Tharo Khan Bhatti مڇرجي هالا جي صحافي فهيم چانڊيو پٽ عبدالحميد چانڊيو کي منشيات وڪرو ڪرڻ جي الزام هيٺ ايف I R داخل ڪري فهيم چانڊيو کي فرار ڄاڻايو ويو آهي، جڏهن ته فهيم چانڊيو جي وارثن موجب هالا پوليس فهيم چانڊيو کي کنڀي کڻي وئي آهي ۽ گذريل 30 ڪلاڪن کان سندس موبائل فون نمبر به بند آهي. انهن هالا پوليس جي هن عمل تي ڳڻتي جو اظهار ڪندي شڪ ظاهر ڪيو آهي ته ڪٿي به فهيم چانڊيو کي وڌيڪ ڪيس ۾ ملوث ڪري ڦاسايو نه وڃي. ٻئي طرف نيو سيد آباد، هالا، ڀيچا، مٽياري، خيبر ۽ ڏيرو لال جي صحافين هالا پوليس پاران صحافي فهيم چانڊيو خلاف ڪوڙي ايف I R داخل ڪرڻ ۽ فهيم چانڊيو کي حراست ۾ وٺڻ ۽ فرار ڏيکارڻ واري عمل جي سخت لفظن ۾ مذمت ڪندي I G Sindh police ۽ D I G Hyderabad کان مطالبو ڪيو آهي ته ايس ايڇ او هالا خلاف ٻي انڪوائري ڪري بيگناهه حراست ۾ ورتل صحافي فهيم چانڊيو کي آزاد ڪرائي صحافين مان بيچيني ختم ڪئي وڃي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.